Bonjour, bonjour. نهاركم زين, نهاركم مبروك ونهاركم مربوح. معاكم أميرة بركات من كاليفورنيا, ماما سنفورة. وش راكم لباس؟ اليوم رايحين نحكيوا على حاجة تري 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 امبورطانت وقاعدة تصرى الشهر هذا كامل. رايحة تصرى لكم, رايحين تحسوها, رايحين تلقاو لي شونجمون هذوما وناس ياسر ماهمش فاهمين. الو يحسبوا باللي راهم مراد, باللي راهم تعبانين, il y a quelque chose qui ne va pas avec eux, mais je vous assure, c'est normal. Ok? خلينا نحكيو على symptoms صح اللي رايحين تحسوهم اليوم هادي. ومن بعديكا نحكيو comment faire. اولا, j'ai cru que j'avais un live اليوم avec Amel Meloula pour le parenting, mais ça va être demain. Alors, je vous attends demain pour ça. Rabbi Inch'Allah, vendredi. À la 7 de la chia, nous تاني حاجة, كاين الناس ياسر دركا قاعدين يحسوا دوخة, عطشانين ياسر, لو كور نتاعهم قاعد يطلب في اون بوف سبيسيال ماهمش مولفين ياكلوها. كاين الناس حابة تتكسل أكثر, يعني قد ما قاعدين يتكسلوا قد ما قاعدين يحسوا باللي محتاجين انهم يتكسلوا اكثر. ناس تانية ريحة تحس انه عينها مزغله, يعني شغل دبل فيجن بليرينج. اوكي, كاين ناس تانية ماهيش متفاهمه مع الكونجوان تاعها, كاين ناس تانية ماهيش متفاهمه مع امهاتها, مع اباهاتها, مع اولادها. اوكي, مع عزوزتك, مع في الخدمة, تصحي باللي انت قاعدة تهدري في لغة وهما يهدروا في لغة تانية. كاينة تاني قاعدين تحسوا لي زورغان نتاعكم, وإلا عند لو كور, سوري, عند لو كور تحسوا باللي كاينة كونتراكتينغ, قاعدين تحسوا باللي القلب نتاعكم ضيق عليكم, قاعدين تحسوا باللي لي زورغان نتاعكم عندكم وجاع, عندكم الوجاع في الكلاوي, عندكم وجاع في لوتيروس. بور لي زوم لا بروستات, كاينه ناس ياسر تمشي عندها كونستيباسيون, وكاينه ناس اخرى كرشها غير قاعده تمشي. كاينه ناس رايحين يحسوا انهم ام هنا ومش هم هنا. It's like a body experience, out of body experience. يحسوا باللي راهم خرجوا من الكور نتاعها, يحسوا باللي راهم عايشين منامة, ماهمش فاهمين. اسكو بير دو شوفو, وي بير دو شوفو. كاينه ناس اخرى قاعده يشوفوا باللي قاعد يجيهم شعر هذاك نتاع باردون الكوبتير. اوكي, كاينه ناس ودنيهم ان دوفيان تري تري سنسيبل, يبدو يسمعوا شغل مش الناس تحكي عليهم, بس يعودوا يسمعوا حوايج مش متعودين يسمعوها. اوكي, الحواس نتاعهم كشغل فاسيلفي. بون, واش قاعد يصرى الشهر هذا كامل, لو موا دو ديسمبر, قاعده تصرى حاجه كي اكسترا اوردينير. الوغ يفو با افوار بور, سي ان ميراكل, سي دي تروك ميراكولوز قاعده تصرى للبشريه الكل. Pour tous les êtres humains, moi par exemple le Heda ou Tani Mahoshri, ce sera le Neskol. Et nous, finalement, enfin, notre corps est en train de s'élever ma consciousness, ma l'ouai. أول مرة في التاريخ قاعدة تصرى أنه الكور نتاعنا قاعد يعلى. مع واش قاعد يعلى؟ مع الوعي نتاعنا. ألوغ الوعي نتاعنا عالي, الروح نتاعنا عالية, بصح الجسم نتاعنا ديما هنايا في الفايبريشن هادي. ألوغ اسمعوا مليح, عندنا الوعي, عندنا الروح هنايا, النفس نتاعنا هاكم تعرفوا رايحه جايه ماهيش حاكمه بلاصه. الجسم نتاعنا كان ديما ارضي, كان ديما يعني
rooted, raciné dans la terre. C'est la première fois où je dis ça fait شهر هذا, on est en train de se déraciner où les racines internes ils vont lier يضربوا الفوق. OK? Alors, qu'est-ce qu'il faut faire? Quand vous sentez des trucs comme ça, راح تحسوا بالعطش ياسر. قد ما تشربوا الماء راح تحسوا باللي ما ما شبعتوش. تشربوا مازلتوا عطشانين, تشربوا مازلتوا عطشانين. Alors ce qu'il faut faire, il faut écouter son corps. كيف ما اللي حس انه حاب يرقد 17 ساعه يرقد, اللي حاس انه حاب يرقد غير 5 سوايع وينود قوي ينود. رايحين تبداو تحسوا ثاني انه قاعدين تعملوا في سبور وانتم مش قاعدين تعملوا في سبور. سا فو دير لو كور نتاعكم فوزا دوموندي كومونسي لو سبور. الوغ ماكله على قد ما تقدروا, كلوا المواكل الحيه, كلوا الخضرة, كلوا الفاكهة على قد ما رايحين تمدوا هذا للكور نتاعكم, على قد ما الفايبريشن فريكونسي نتاعكم راح تعلى وتعلى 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 وتعلى. شوفوا هذه هذا الشهر سي كوم حطوها سي لا مينتونس دو فوتر كور. شفتوا الصيام, الصيام يجينا بور فير البيرجينغ. اوكي اون في اون بيرج في الصيام et on fait le cleanse. C'est la même chose qu'à Tosra. Parce que le mara hedi, tu sais, on le corte à Kokaina Nes, Raha Tisma, on a tamé un sport jadid. Amlou, tacho, au chourboulma, au chourboulma, au chourboulma, le corps en terre comme il trouve, comme mec là, mais comme je me le finis au clouha, couloha. Par exemple, à la guide, ma taqdrou, est-ce que le corps en terre comme. Parce que, je réhis ça, après le mois, hedi, mais kemmel. Après, me t'assemblons le corps terre comme après, me kaina hadak le changement et tout. C'est là où une date terre comme rehat kouna zut à zéro. Alors, min janvier, rehin tabdeo, haja jdida, un corps jdid, une peau jdida. Li andou un problème ou la haja rahogad it aelj. Alors, il faut pas avoir peur. Ok. حبيت نحكي لكم على الحاجة هذه باسكو ناس ياسر تايهة ايامات هذه, ناس ياسر مخلوعة. كاس كيفو فير, كاس كيفو فير سهلة. دو لو بوفي دو لو, مانجي سانمون, ميديتي, بريي اي ايكوتي ا فوتر كور بلوتو. كي تسوحوا باللي قلبكم مضيق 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 ما تخافوش, راكم رايحين تروحوا للطبيب. وكاين ناس ياسر تلمون مخلوعين, انريجستر لو لايف ان شاء الله, تلمون مخلوعين رايحين يروحوا للطبيب. رايحين تروحوا للطبيب, الطبيب راح يقول لكم ما عندكم حد شيء, لاباس بيكم. اوكي الوغ سيل فو بلاي سيل فو بلاي سيل فو بلاي بروني سوان دو سو كور لا. Votre corps, c'est un temple. Votre corps, c'est un temple. C'est un temple qui est avec vous. Il est avec vous aujourd'hui, il est avec vous aujourd'hui. Si vous avez 100 ans, vous vivez 100 ans en bonne santé. Et vous vivez dans une vie d'un cas. Vous vivez un an, vous vivez un jour, mais vous vivez le bon. C'est ce que je vais vous dire. Bon, si vous avez un live aujourd'hui, نحطه لكم باسكو ناس ياسر محتاجه تسمع الكلام هذايا, بارطاجي لو وتوك نعاود نرجع باش نهز معايا نطلع كالكو بيرسون ونشوفو كومون اون بو لي ايدي. باسكو اوجوردي جي ديسيدي اني نطلع بور ايدي نحل مشاكل اون اوفر لينيرجي اي بربي ان شاء الله واش ربي يقدرنا عليه نعملوه مع بعضنا. Et on va faire une séance d'énergie. D'accord? Allez, à tout de suite. عبدو وارجعو.